بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. ثم أما بعد، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن شاء الله اليوم يوم الأربعاء نحاول إن شاء الله نتكلموا في موضوع خفيف، هو موضوع آداب الحوار. احنا كمسلمين كعرب ومسلمين الحمد لله عندنا هذا الحوار، نتكلموا كثير، نتكلموا بعض من بعض. Ça c'est une qualité, si elle est bien gérée. Le fait qu'on parle, on sait parler, on aime bien parler, et même quand il y a le dars. احنا درسنا اليوم عن الحوار. فبعض السلبيات في الحوار، كاين بعض السلبيات اللي تكون احنا الحوار. لما نقولوا الحوار، هذا الدرس يعني هو الحوار بين اثنين entre deux personnes. Je ne suis pas en train de parler sur deux علماء ou deux étudiants, deux personnes. واحد يتكلم مع بنته مثلا، أو يتكلم مع زوجته، يتكلم مع صديقه. Deux personnes, un ami parle avec son fils, il parle avec sa fille, sa femme. Deux personnes en train de parler. Est-ce que il y a des règles à suivre, ou il n'y a pas de règles, il n'y a que musulmans. Alhamdulillah Rabbil Alamin. النبي صلى الله عليه وسلم ما ترك شيئا إلا وبينه، ما ترك شيئا إلا وبينه. كما تعجبت اليهود المدينة، تعجبوا، قالوا للصحابي موسى الأشعري، قالوا يعني رسولكم ما ترك شيئا إلا وعلمكم. قال كلمة يعني ما نقولوهاش. يعني le prophète, les Juifs disaient à Médine que votre prophète nous a tout appris, même comment faire les besoins. علمنا النبي صلى الله عليه وسلم كل شيء. Donc le fait de parler entre deux personnes, il y a des règles à suivre. Il y a des règles à suivre. C'est très bien que nous aimons parler, c'était une très grande qualité. C'est pour ça que l'insan يعرف لما يعرفوا يقولوا حيوان ناطق. حيوان ناطق يعني الكلام هو الذي يميز الإنسان من الحيوان. الحيوان ما يتكلمش، l'animal ne parle pas. Donc la particularité de l'humain, c'est qu'il parle. Donc c'est une qualité, c'est pour ça que حتى علم العقيدة سمي بعلم الكلام. قال الغزالي رحمه الله في الإحياء لأنه الكلام خاصية المرء، الرجل، الإنسان. La science dogmatique, parmi ces noms, la science de kalam, de la parole, parmi ces noms. عنده أصول الدين، عنده الإيمان، عنده علم الكلام، عنده العقيدة، عنده كذا. فمن أسمائه علم الكلام، لأن قال الغزالي رحمه الله، قال لأن الإنسان يتكلم، وخاصية الإنسان هذه هي أنه يتكلم. Donc, est-ce qu'il y a des fautes quand on parle entre nous? Est-ce qu'il y a des fautes? Il n'y a pas de fautes. Okay. أولاً الطرطرة. Parmi les fautes، bavardage. الطرطرة. ما معنى الطرطرة؟ الطرطرة هي نقول مثلاً في اللغة الإنسان يطرطر في الأكل. الطرطرة في الأكل معناه يخلط في الماكلة. اللي خلط في الماكلة لغة في اللغة تسمى طرطرة. Dans la langue arabe, tartara, c'est de mélanger. Dans tartara, c'est la traduction en français, c'est bavardage, bavarder, c'est-à-dire parler de tous les sujets en même temps. Il y en a, quand tu parles avec lui, il parle de tout en même temps. Il parle de tout. Il n'y a pas un sujet qu'on traite, qu'on finit le sujet, après
يطرطروا طرطرة. كما قال الحسن البصري رحمه الله، قال: من كثر لغطه كثر خطأه. من كثر لغطه يعني الكلام فيه طرطرة، هذا قال كثر خطأه. لأن النبي صلى الله عليه وسلم نهى عنها. Le prophète nous a déconseillé le bavardage. قال صلى الله عليه وسلم: إن من أحبكم إلي وأقربكم مني في الآخرة يوم القيامة أحاسنكم أخلاقا. أقربكم مني يوم القيامة أحاسنكم أخلاقا، وإن أبغضكم مني وأبعدكم يوم القيامة أسوأكم أخلاقا. اللي قريب يوم القيامة يكون قريب من النبي صلى الله عليه وسلم صاحب الخلق الحسن، واللي يكون بعيد صاحب الخلق السيء. وبعدين يشرح لنا ما معنى الخلق السيء هذا. وأبعدكم مني في الآخرة أسوأكم أخلاقا الطرطارون، طرطار، المتفيهقون، متفيقة، المتشدقون، هذا الحديث متفق عليه. أسوأكم أخلاقا من هم؟ الطرطارون. هذا الطرطار في الكلام يخلط الكلام، يخلط. المتفيهقون وهو المتكبر، سيتكبر في الكلام تاعو، متكبر. هذا المتفيهقون قال النبي صلى الله عليه وسلم. المتشدقون، المتشدق هذا الذي يختار من الألفاظ الصعبة التي لا يفهمها الناس، يختار من الألفاظ صعبة يتشدق. متشدقون هذا قال النبي، يعني مش لأن هذه لغته سليقة، لا، بس هو يحب يختار. Le défaut, le prophète a parlé de ceux qui bavardent, il a déconseillé, il a dit dans le hadith Sahou Cheikh Al-Albani rahimahullah, أن ceux qui seront le plus proches de moi le jour du jugement, ceux qui ont des meilleures qualités, ils sont l'akhlaq hasana. Et ceux qui seront plus loin de moi le jour du jugement, dit le prophète, ceux qui ont le mauvais comportement. Et il nous explique ceux qui ont le mauvais comportement, ceux qui bavardage, tartarun, mutakabbiroun, l'insan qui se voit plus grand que l'autre, et mutashaddiqoun, ceux qui choisissent, font exprès de parler avec un langage compliqué. Ils le font exprès. فهذا الطرطار إذن خلق سيء. إنسان يكون جالس مع ولده، مع بنته، مع زوجته، مع صديقه، صاحبه، يعني حوار بيناتهم، يتكلم يعني موضوع، ينتهي من الموضوع، يبدأ موضوع آخر، ينتهي من الموضوع. فهذا الطرطرة والخلط بلا فائدة، هذه من سوء الأخلاق. Donc le hadith, ceux d'entre vous que j'aime le plus, dit le prophète, ils seront près de moi le jour du jugement. Ce sont d'entre vous qui jouissent de la meilleure moralité et qui sont les plus affables. Ceux d'entre vous que je déteste le plus et qui seront assis loin de moi le jour du jugement, ce sont les bavards, le fait de bavarder. Et les grands délinquants. إذا الطرطرة, parler en mélangeant les sujets, c'est une mauvaise qualité. C'est pas de l'éthique musulmane et de l'art de la discussion entre nous. ثانيا الاستئثار بالحديث, s'accaparer le sujet. إنسان بعض المرات تكلم معاه في أي موضوع كأنه يعني كأنك أنت ما تتكلمش، أو أنت لا تحسن الكلام في هذا، يعني في البورة ولا البورة ممكن يتكلموا عن الكورة. Oui, s'accaparer le sujet comme si tu ne sais pas, tu n'as aucune idée du sujet. لا يجوز، لا يجوز.
pas un discours entre deux. حتى ولو كان ابنك ولدك بنتك زوجتك وغير انت تهضر ديسكور يعني حوار يكون بين اثنين انت تتكلم الاخر يتكلم هذا الاستئثار بالحديث s'accaparer le sujet c'est pas de la qualité parce que tu vas pas apprendre plus يعني انت اللي تعرفه غادي يبقى عندك لكن اللي يعرفوا الاخ اللي يتكلم معك ابنك زوجتك صديقك اللي يعرفه هو ما يقدرش يعطيه لك il va pas partager avec toi donc tu vas rien apprendre tu vas parler seul donc tu vas pas laisser exprimer l'autre alors qu'il peut t'aider, il peut avoir d'autres idées, il peut avoir voir le sujet d'un angle différent que toi, il peut t'apprendre. هذا أحسن. النبي صلى الله عليه وسلم وهو من يوحى إليه لكن رسول الله صلى الله عليه وسلم كان لا يستأثر بالحديث حتى في أمور الدين أمور دينية أمور اللي هي توحى إليه من الله سبحانه وتعالى فكان النبي صلى الله عليه وسلم لا يستأثر بالحديث. Donc le prophète صلى الله عليه وسلم malgré des fois des sujets religieux ne s'accaparait pas le sujet, ne parlait pas tout seul. حديث المفلس النبي صلى الله عليه وسلم يعرف شكون المفلس بدليل أنه قال لهم لكن رغم هذا سأله حتى يشاركوه في الحديث قال أتدرون من المفلس؟ قالوا نعم المفلس فينا من لا درهم له ولا دينار. قال لا المفلس من أمتي من يأتي يوم القيامة بصلاة وزكاة وصوم وحج ولكن سب هذا قذف هذا. المهم أن المقصد من الحديث أن النبي صلى الله عليه وسلم يعرف من المفلس. كان يمكن قبل ما يسأله يقول المفلس من أمتي هو كذا وكذا لكن لا النبي حب يشاركهم في الحديث. قال تدرون من المفلس؟ قالوا نعم المفلس هو كذا كذا كذا. فعلمهم النبي. إذن رسول الله صلى الله عليه وسلم من السنة أنك لا تستأثر بالحديث. يعني كان موضوع ما تتكلمش لوحدك. تكلمت شوية خلي الأخوة يتكلم شوية. من السنة حتى ولو كنت عالما بتفاصيل الموضوع حتى وتكون تعرف كاع الموضوع خلي الإنسان يشارك في الحديث حتى ولو كان ابنا ولد صغير ولدك سيدنا يعقوب عليه السلام كان يتكلم معه ولده في المنام في رؤيا رآها في رؤيا ما قالوش انه انت راك صغير وهذا غير منام خلاص لا تكلم معاه قال يا أبتي إني رأيت 11 كوكبا والشمس والأب قاعد جالس هكذا ويسمع ولده. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك. يتكلم معاه في منام رؤيا. فما بالك يقولوا في الدراسة في الكوليج يقرأ ويتكلم لك عن القراية تاعو تسمع له تاخذ وتدي معاه. Donc le prophète صلى الله عليه وسلم dans le hadith de le ruiné. Donc le prophète savait qui c'est le ruiné, malgré que le prophète savait, c'est une révélation, malgré ça a posé la question. Savez-vous qui c'est le ruiné? Ils disent oui, le ruiné pour nous, c'est celui qui n'a ni argent ni bien. Donc il dit non, le prophète dit non, dorénavant, le ruiné dans ma communauté, c'est celui qui vient le jour du jugement, avec la prière, avec le ramadan, il a tout accompli, les 5 piliers, alors qu'il a incité un tel, calomnié un tel, frappé un tel, et il répond. Donc, le prophète savait qui c'est le ruiné. Et malgré ça, il ne s'est pas accaparé le sujet. Donc, pose la question pour qu'il y ait une participation de la part des compagnons, participer dans le discours. كذلك النبي صلى الله عليه وسلم في
الأذان. الأذان هو أمر شعائري تعبدي، نعبد الله سبحانه وتعالى بالأذان. لهذا قال النبي: إذا قال المؤذن قولوا كما يقول المؤذن. قول كما يقول المؤذن. هذه عبادة، تعبد الله بالأذان. رغم هذا وهو إذن عبادة والنبي يوحى إليه، هو يعطي رغم هذا النبي صلى الله عليه وسلم قال: أشيروا عليه. شوفوا كيفاش نديروا باش نجمعوا الجماعة في الصلاة، يعني يشاركوني في الأذان. الأذان c'est un acte religieux, purement religieux. Malgré ça, le prophète, celui qui reçoit le message, et malgré ça, il a consulté les compagnons. Comment faire pour regrouper? Donc, le fait de s'accaparer un sujet quelconque, ce n'est pas de l'éthique. Donc, le prophète demande aux compagnons, malgré que lui savait auparavant, qui sait le ruiner. La preuve, il a répondu après. Donc, il a posé la question pour faire participer les compagnons. Donc, participer l'interlocuteur, c'est une qualité. Hadith rawah Muslim, il est rapporté par Muslim, hadith de le ruiner. ثالثا من الأخطاء الحرص على إبداء الرأي في كل صغيرة وكبيرة. ثالثا، هذا من الأخطاء كذلك، أنك تحرص أن تتكلم وتعطي رأيك في كل صغيرة وكبيرة. بعض الناس تحكي معه في كل شيء، أي شيء يحكي معه، يعرف كل شيء. تحكي السياسة يحكي السياسة، تحكي البولة يحكي البولة، تحكي الدين قاعد نفهمه، تحكي أي موضوع يحكي معه. الإلكتريسيتي يقول لك نفهم الإلكتريسيتي، كذا نفهم تو كاين. يعني الإنسان يفهم في كل شيء، هذا مستحيل عقلا مستحيل. Il y en a qui ne lâchent aucun sujet, parlent de tout, tous les sujets. Il y en a. هذا جنون، مجانين. Tu pars sur la politique, il a son avis à dire. Tu pars sur le foot, il a son avis. Tu pars sur la religion, il est premier roi. Tu pars sur l'électricité, il connaît. Maçonnerie, il connaît. La peinture, il connaît tout. C'est impossible. C'est pas une qualité humaine. الإنسان يحرص أن يبدي رأيه في كل شيء. هذا غالبا يقول نوع من هذا البشر، هذا الغالب فيهم التعصب. الإنسان الذي يتكلم في كل المواضيع، الغالب فيهم التعصب، يغلب عليهم التعصب بآرائه، يتعصب لرأيه، لأنه أصلا غير منفتح. أصلا الإنسان ما يكونش منفتح. المنفتح هو إنسان ما يعرفش المادة، ما يتكلمش. هذا ليس عجزا، مش عجز، ما نعرفش، مش الدومين تاعي. Quand c'est pas ton domaine, il est préférable de pas, parce que tu vas donner une mauvaise image de toi, c'est tout. C'est pas ton domaine. النبي صلى الله عليه وسلم يقول: كفى بالمرء كذبا أن يحدث بكل ما سمع. كذا مسلم، رواه مسلم: كذا بالمرء كذبا أن يحدث بكل ما سمع. اللي يسمعوا يعاودوا، اسمع في ذلك. هذا قال النبي كفى به، هذا كذب أصلا، هذا كذاب. الإنسان يحاول أن الموضوع عنده رؤية هكذا خفيف، ما يتكلمش حتى يتعلم. قال عبد الله بن المعتز رضي الله عنه قال: إذا تم العقل نقص الكلام. إذا تم العقل
ناقص الكلام. الإنسان اللي يكون عقله كامل كلامه يكون قليل. إذا تم العقل، هذا اللي يتكلم في كل شيء هذا عقله فارغ، عقله فارغ. إذا تم العقل نقص الكلام. عبد الله بن المعتز، c'est un grand savant, dit la personne mûre ne parle peu. La personne mûre parle peu. Et la personne ça veut dire que la personne, quand elle parle de tous les sujets, ça veut dire qu'elle n'est pas mûre encore. فالنبي إذن صلى الله عليه وسلم لما جاء جبريل وسأل الأسئلة، سأل عن الإسلام، عن الإيمان، عن الإحسان، النبي صلى الله عليه وسلم عرف شكون من هذا، لكن ما حبش يبدي لهم. قال: أتدرون من هذا؟ الصحابة قالوا: الله ورسوله أعلم. حنايا لا نقول هذا والله ما يشبه الأعمار، هذا ماشي كذا. حنا نقولوا في مكة حجة الوداع، النبي صلى الله عليه وسلم لما قال: أتدرون في أي شهر النحل؟ شهر المحرم. سكتوا. قالوا: ربما يغير له اسمه. أتدرون في أي بلد النحل؟ في مكة. سكتوا. ربما قال النبي يكون يغير لها اسمها تولي اسمها واحد اخر. المدينه كانت تسمى يثرب، غير اسمها المدينه، خلاص ولات المدينه. لانه هو المشرع. المشرع يفعل ما يريد. يمكن يغير لها اسمها. أتدرون في أي بلد النحل؟ سكتوا لأن الصحابة خافوا ربما يغير اسم البلد، اسم الشهر، اسم البلد. قالوا: الله ورسوله أعلم. حين نقول الله ورسوله أعلم، أنا في مكة كيفاش؟ فهذه أن الإنسان يتكلم ويبدي رأيه في أي شيء، هذا مع النبي. إذن الصحابة quand ils posent la question qui c'est que ce bonhomme, Gabriel, ils disent on ne sait pas. Allah wa Rasuluhu a'lam, on ne sait pas. Je sais pas. فقال النبي بعدين: هذا جبريل. الخطأ الرابع هو المبادرة إلى إكمال الحديث. واحد يتكلم معك، يتكلم ويقول لك آية تكملها أنت، يقول لك يبدأ الحديث تكمل أنت الحديث، يقول لك بيت شعري تكمل أنت البيت الشعري. هذا من سوء الأدب. يقول لك حكاية بلاغ، tu racontes une blague, toi tu l'as fini. هذا من سوء الأدب. Fais semblant, tu ne connais pas. S'il faut rire, tu ris encore une deuxième fois. هذا من حسن الأخلاق. أنك tu complètes, vouloir compléter la parole, le verset coranique, ou un hadith, ou un chiffre, ou une blague, vouloir compléter la parole de l'autre, c'est mauvais comportement. هذا من سوء الأدب. يعني الإنسان se précipiter à finir la phrase ou un verset coranique. حتى بعض مرات تجد هذا في التلفاز، يعني منشط الحصة ولا كذا، يجيب عالم من العلماء والعالم يبدأ في آية الآخر يكملها له. هذا من سوء الأدب. قالوا له ولا ما قالولوش، هذا من سوء الأدب. أما إذا نسى كذا تكمل له. أما المبادرة هذه من سوء الأدب، أنك تبادر. هذا له يعني له نيات. إما قصد الإساءة إلى المحاور، البعض يقصد الإساءة، أو إشعاره هو أو إشعار السامعين، ندخل في التيلي ولا. إما إشعار المحاور أو إشعار السامعين بأن الحديث مكرر،
الكلام هذا، ولا واحد يحكي لك بلاك وانت تكمل هذا يقول لك يحس باللي خليه يكمل، او ليعلم بانه يعلم ذلك من قبل، ولا باش يبين لك بلي انا نعرف هذه تبع الحكي انا نعرفها. هذا من سوء الادب. الانسان خلي الانسان. هذا الموضوع الثاني المهم كتب فيه ابن عبد البر. ابن عبد البر حافظ المغرب العربي، هو حافظ عالم كبير، كتب خصص لهذا الكتاب في آداب الحوار بين اثنين. يعني قلنا احنا ما نقولوش علماء، بين اثنين، واحد جالس مع صاحبه كيفاش تحكي مع صاحبه. كاين آداب. فمن الآداب إذن أن تنصت تسمع، تنصت للمتحدث. يعني هذا من الآداب، كأنك ما تعرفش، ما سمعتهاش. Écouter avec attention, c'est de l'éthique. Même si tu connais le verset, le hadith, tu connais, ne pas précipiter à finir la parole. قال ابن عبد البر رحمه الله، قال ومن سوء الأدب في المجالسة أن تقطع على جليسك حديثه، تقطع له الحديث تاعو. هذا ابن عبد البر قال من سوء الأدب. وأن تبتدره إلى تمام ما ابتدأ به، تحاول تكمل له ما بدأ به. هذا قال ابن عبد البر من سوء الأدب. قال بل يجب أن تصغي إليه كأنك لم تسمعه قط. تسمع كأنك لم تسمعه قط. يعني ابن عبد البر il faut écouter comme si tu n'as jamais entendu cette parole. Fais semblant que tu n'as jamais entendu cette parole, si tu la connais. بل كأنك لم تسمعه قط إلا منه, comme si tu l'as jamais entendu que là, un instant de cette personne. هذا من الآداب الرفيعة، من الآداب. لأن احنا الآن خاصة الآن احنا رانا الآن في العالم العربي الآن كثر فيه الحوار. صح، بعض المرات الحوارات التي تدار في التلفاز كذا الآداب الإسلامية غير موجودة أصلا. فيهاش شو داك اللي خرج له كابوس؟ خرج له كابوس حوارات، خرج له كابوس في الحوار. تكلم معاه خرج له كابوس في قناة أردنية. قال جرير بن عطاء رضي الله عنه قال إن الرجل ليحدثني بالحديث فأنصت إليه كأني لم أسمعه وقد سمعته قبل أن يولد. جرير بن عطاء تابعي، هذا رجل عالم كبير، قال والرجل يتحدثني بحديث فأنصت إليه كأني لم أسمعه قط، عمري ما سمعته. قال وأنا أعلمه قبل أن يولد السيد، قبل ما يزيد أنا على باليش الحديث سمعته، لكن لما يحاورني نسمع أنصت إليه. Un tabi'i dit quand la personne me parle d'un sujet, je l'écoute avec attention, alors que j'ai entendu ça avant sa naissance. Avant qu'il soit né, la personne, j'ai déjà entendu. هذا في سير أعلام النبلاء. خامسا من الأخطاء أن يتناجى اثنان بلغة لا يفهمها الثالث. واحدين يتكلموا مناجاة في الحديث هو الكلام خفية، يعني parler en secret. Alors on est trois par exemple, et parler à voix basse, même si la langue est conquise par la troisième personne. Parler, on est trois, on parle nous deux à voix basse, alors que pour faire la personne, alors d'une façon que la troisième personne ne peut pas entendre. العلامة الفاسي رحمه الله دار المقاصد، دار قياس على هذا الفعل. قال قياس لغة أخرى، زوج مثلا ثلاثة اثنين يتكلموا بلغة أو بلهجة، الثالث لا يفهمها،
فرنسي ما يفهمش، راكم ثلاثة وفرنسي معاكم، ما تكلمش باللغة اللي ما يفهمهاش هو. النطق باللغة العربية من شعائر الإسلام. نعم، الإنسان يحاول يتكلم باللغة العربية، هذه من شعائر الإسلام. أما إذا كان الرجل لا يفهم، راه معنا في لاسونسير، ولا راه معنا في السيارة، ولا صديقنا ما يفهمش العربية، يفهم فرنساوية، هذا لا يجوز أن يتناجى اثنان والثالث دون الثالث. زوج يتكلموا لغة، وإلا قال العلماء إلا إذا علم وسمح، يعني وسامح هذا يجوز. 3 و4 و5 و6 و10 5 6 كذا، مهم نكونوا جماعة، نحن جماعة 5 ونكونوا 4 كذا. و أما احنا نكونوا مثلا نكونوا 4 واثنين بداوا يتكلموا، وانا مع احنا مع الثالث مع الرابع، يمكن لي نتكلم برناش هما راهم يتكلموا في موضوع وحنا ما في موضوع بلغة أخرى، هذا جائز. أما احنا في جماعة جالسين ولا نتكلم لغة لا يفهمها الآخر، ومعنى هذا لا يجوز. هذا le fait de parler à voix basse, premièrement, le hadith est explicite sur ça, parler à voix basse alors qu'on est 3, 2 personnes parlent à voix basse, alors que la troisième personne n'entend pas. هذا لا يجوز. Ou parler une langue. علال الفاسي هذا قياس في مقاصد الشريعة، كتاب مقاصد الشريعة ومكارمها. مقاصد الشريعة كتاب. دونك البقاء على المودة والألفة، البقاء على المودة والألفة، أو أحباب أو كذا، إما أنه أو أستسمحه، قال اسمح لي راني دخلت السبيطار مثلا وعندك راجل ما يفهمش الفرنسوية، والطبيب راه يشرح لك، انت يشرح لك، قال انا نشفي لك وتخدوير، هذا عادي يجوز. تكلم انت معاه، الطبيب يتكلم معاك وانت تشرح له باللغه العربيه تاعو ولا اللغه اللي يفهمها، هذا جائز. يعني في ظروف جائزه. اما قصدا واحد يقصد هذا لا يجوز، إلا كما قالوا أن يستأذناه في ذلك فلا حرج عليهما، لأن المنع حقه، هو حقه أنه يمنعكم، قد ما تكلموش باللغة أنا ما نفهمهاش. Troisième personne a le droit de vous interdire, de dire, s'il se sent visé ou se sent, a tout à fait le droit de vous dire, parlez une langue que je comprends. Et je ne comprends pas cette langue, parlez une langue. Sinon, si il l'autorise, il n'y a pas de souci. هذا يجوز. قال رسول الله صلى الله عليه وسلم: إذا كنتم 3 فلا يتناجى رجلان دون الآخر. كنتم 3 فلا يتناجى. المناجاة يعني الكلام السرية. قلنا على الفاسي قاس عليها اللغة، فهم اللغة. قال النبي صلى الله عليه وسلم: فلا يتناجى 2 دون الآخر حتى يختلطوا بالناس. حتى يختلطوا بالناس. احنا رانا غير 3 مثلا دخلنا مترو بوس كذا، رانا اختلطنا بالناس، هنا يجوز. أجل أن ذلك يحزنه، أجل سي باسكو ذلك يحزنه، قد يعني يحزن الثالث ما يفهمش لغة وكذا، هذا من سوء الأخلاق، de ne pas considérer la troisième personne, pas la considérer et parler une langue ou là discrètement, que l'autre personne ne comprend pas. كذلك من الأخطاء قلة المبالاة بكفارة المجلس. احنا عندنا حديث النبي صلى الله عليه وسلم ذكر حديث، احنا عندنا جلسنا ريحنا، لنا لاتاي، لنا قهوه وكذا، كنا نحكوا كذا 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 ونوضوا نروحوا. لا، فيه حديث، احنا مسلمين، فيه حديث يسمى كفاره المجلس.
قال النبي صلى الله عليه وسلم: ما من قوم يقومون من مجلس لا يذكرون الله فيه إلا قاموا عن مثل جيفة حمار، كأنهم كانوا جالسين يأكلوا في حمار ميت. هذا حديث رسول الله صلى الله عليه وسلم. وكان لهم حسرة يوم القيامة، يكون هذا المجلس هذا اللي جلسوا ما ذكروش الله، غلبوا ولا كذا كذا ولا كذا، ما ذكروش الله مرة على مرة، ولا صلي على النبي لا إله إلا الله كذا، ذكروا شنو الله. يعني الحديث يكون مخلل بذكر الله، صلي على النبي كذا، ذكرهم بالله. أما الحديث مجلس ما فيش ذكر الله، غير بولا بعض الناس على وهم يبني المجلس، يبني على وهم، يبنيه وهميات. مرة واحدين شافوا الجورنال، واحد ربح لقى فاليز فيها كذا صوم دارجون يعني امبورطون، كوندكتور دو مترو، ولقاها عطاها لمولاها، الخوتنا داروا عليها مجلس. انا لو كان لقيتها ندير كذا زوج سوايع فيه فراغ، زوج سوايع انا كنت نبني في البلاد وندير كذا، زوج سوايع رايحه في فراغ، هو ما لقى دراهم ما يخدم، ما هذا ضياع الوقت. في الحديث لا فيه ذكر الله سبحانه وتعالى، وحديث مبني على الوهميات. جاء رجل الى ابن سيرين رحمه الله قال: يا إمام، قال: إني رأيت في المنام أني أطير وأني أسبح بدون ماء، نسبح بدون ما فيش ماء ولكن أسبح. قال: أنت رجل كثير الوهم، لو تخدم شوية، عايش في الأوهام، تعيش تعوم بلا ماء وتطير بلا جناح. قال: أنت رجل كثير الأوهام. هكذا يبني جلسة على أوهام، هذا لا يجوز، لا عقلا ولا شرعا، لأن الوقت نعمة من نعم الله سبحانه وتعالى. ربي كما أعطاك الأموال، ما يمكنلكش أنك يعني تفسد أموالك، تبذرها في أي. الوقت من كالأموال، وقت ما تبذرش وقتك في جلسة فارغة ما فيها أي شيء. فقال إذا النبي صلى الله عليه وسلم: ما من قوم يقومون، هذا الحديث السلسلة الصحيحة الألباني رحمه الله، ما من قوم يقومون من مجلس لا يذكرون الله فيه، يعني يجلسوا كذا les gens et le prophète en train de parler, discuter un moment, et ils se lèvent sans évoquer Allah, même pas évoquer Allah subhanahu wa ta'ala. قال: إلا قاموا عن مثل جيفة حمار وكان لهم حسرة. Ils vont regretter ce moment passé, ce moment sans évoquer Allah, ils vont le regretter le jour du jugement. Or le temps c'est un bien d'Allah subhanahu wa ta'ala, il ne faut pas le gaspiller. Donc قال صلى الله عليه وسلم: من جلس في مجلس فكثر فيه لغطه فقال قبل أن يقوم من مجلسه ذلك: سبحان الله وبحمده، سبحان الله وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. سبحان الله وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. هذا كفارة المجلس. كل مرة تعلمه، قلها أنت مرة، مرة قلنا دعاء ونتعلمه، واللي يقولها بصوت مرتفع تيعلم الآخر. نتعلموا حديث كفارة المجلس. إلا قال النبي صلى الله عليه وسلم: إذا الناس جلسوا قالوا سبحان الله، بعدين كملوا الحديث قالوا سبحان الله وبحمده، حمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. قال: إلا غفر له ما كان من مجلسه ذلك. تقوم الجماعة مغفور لها، كلام ربما فيه زيادة فيه كذا. هذا الحديث، هذا الدعاء هو دعاء كفارة المجلس. Ce dua efface tous les péchés quand peut-être les personnes ont évoqué d'autres personnes, évoqué d'autres. Le dua efface tous les péchés. الحديث رواه الترمذي وأحمد
وابن حبان وصححه الشيخ الألباني. إذا هذه من الأخطاء التي يعني ينبغي أن يتفاداها المرء. أن يجلس الحديث مليح، الإنسان يتكلم، الحوار حسن، le fait de parler, le fait de c'est très bien. Nous, les musulmans, on aime parler, c'est très bien. C'est un outil très important pour développer la connaissance, développer le niveau intellectuel. Donc, le respect entre les personnes, le fait de choisir les sujets. Et parler de tout, bien sûr, mais des sujets qui n'ont pas énormément d'importance. Il ne faut pas s'étaler sur les sujets. Peut-être واحد عنده أموال باغي يبني في البلاد، حياتك وأنت تتكلم على البني وعلى كذا، لا تكلم نبني خلاص ما يسهل عليك. أما أنك حياتك كلها ابن وغير صرف وش عرا يدير في البلاد وش عرا يطلع هبط أو أحاديث يعني ما عندك فيها أي لا ناقة ولا جمال، يعني فيها هذا الأولى أن الإنسان أن يترفع عن هذا الأحاديث، لأن الوقت نعمة. Le temps, c'est